کیا حال ہے گودا؟ الحمدللہ سائیں، کیا حال ہے؟ خوش راضی، اللہ ایمان رکھے، بس ہو پائے۔ اللہ رانی دا ہاں تو اپݨے ناں سݨاؤ۔ اللہ سارے 7 مݨ۔ اچھا، 7 مݨ صرف؟ 7 مݨ۔ وگھے دے؟ وگھے دا۔ اے کچھ نہیں، دیوا رانی کوں بیماریاں کھا ڳئے نا۔ توں سݨا، ݙوگنا نہ کیتی ہے؟ ہاں، اساݙی کنال ہے وا۔ صرف کنال؟ جی ہاں۔ اچھا۔ تے 70 مݨ واڑ چُݨی پیوں۔ 70 مݨ؟ جی ہاں، جی ہاں۔ اللہ دی مہربانی، ہاں، 80 نوا مݨ ٻیا تھی ویسے، یا کنجی رڑھ ہئی۔ اچھا۔ اڄاں گوگڑے کوں او پٹھی تھے لاتھن مگر۔ او کیویں کہ 70 مݨ؟ 70 مݨ تھیا پئے کنال وچ۔ او کیا؟ اے ورائٹی او بھی آتا، پنجاب دے رڑھ ہے نا۔ اتھوں دا نہیں۔ اچھا۔ تہاݙے 10 وگھے او ہک کنال۔ ہاں، اچھا۔ پیوا مہانگا ہے نا ہوندا۔ اچھا، کیویں؟ ہاں، اوندا 700 روپے، 7000 روپے کلو۔ 7000 روپے کلو؟ جی ہاں۔ پیوا او ہے بھی، او وزنی کیا، او وݨ ہے پورا، بھی ٹاہلی تیری چنڳی مقابلہ جا کری اوندا ٻوٹا نا۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ کھاد کیویں ݙیندو؟ ہیں؟ کھاد۔ کھاد ما ہک بوری منڈھ اچ۔ اچھا۔ ڈی اے پی دی۔ ڈی اے پی دی۔ یوریا دی والا بوری، ڈی اے پی دی جوڑی۔ چوکھے ہوندے پودے؟ پودے ہوسن وی 40، 50 پودا بس۔ صرف 40، 50؟ بس، او وݨا ہے بابو، پودا نہیں آہدا۔ اچھا۔ 40، 50 وجے پودے دے وچوں ہک مثال ہے جیڑھا 80 مݨ پھٹا چُݨیا پیا نا، اگر پودا ہوسی آہدا ہے نا۔ صحیح ڳالھ ہے۔ چوکھے مارا چُݨے۔ او ہک ہک پودا مطلب پنج پنج چھی چھی چُݨے پیا۔ ہک، ترے ترے، ہاں، ترے ترے چار چار ترے چڑھ ونڄے، پنج پنج چھی چھی ہک ٻوٹے دے اُتے۔ شام تے اوہو کافی ہے۔ جی ہاں۔ ہک ٻوٹے کوں چوکھے بندے چُݨدے نے۔ ادا پنج چھی بندے چُݨدے نے نا۔ نہ، لڑے کیوں بھڄن؟ اے جو بانے دی، اوندا کیا لڑے بھڄن آندے۔ اچھا۔ گودا سئیں واڑ دے، لولھے واڑ دے نہیں۔ عام نہیں۔ دردا عام واڑ دے نہیں، اگر جیڑھا 7000 روپے کلو ہے۔ او تکڑی تو ٹاہلی جتنی تکڑی ہوئے۔ کیڑھی آڑھت ݙیندن پئے اے میرے پھٹیاں؟ نہ، سیدھا فیکٹری ݙیندن نا۔ ٹرک؟ ٹرک پورا۔ اچھا۔ ہاں، تے ہݨ ہک مثال کم سے کم پارلے سال میݙا واڑ چنڳا، اپݨی بیماریاں کھا ڳئے، 80 ٹرک نکتا کنال وچوں۔ 80 ٹرک؟ جی ہاں، جی ہاں۔ اے تو رول ڳیوں دا خرچہ نہیں پورا کرݨا۔ اے ݙیکھا بھائی، اے 80 مݨ تے اے ٹھیک ہے نا؟ ہاں۔ اے کشے کوئی خرچہ پورا نہیں تھیندا ابا۔ 80 مݨ دا خرچہ پورا نہیں تھیندا؟ کیویں؟ ادا ڈی اے پی دی بوری، ہک بوری اے منڈھ اچ۔ اچھا۔ 10 بوریاں دی دیکھݨا، 10 بوریاں۔ سپرے؟ سپرے تے پچھ نہ حال۔ تو سپرے مرے دا کیویں وچ توں ٻوٹے چڑھ ونڄ اُتے۔ جی ہاں۔ اچھا۔ جی ہاں، بڑا روز دا ہک پودا سویرے انہاں شام تے ہک سپرے دا ہک پودا کرݨا۔ ہک ٻوٹا تھیندے؟ ہک ٻوٹا۔ اے وی خرچہ بہت خرچہ ڈھیر ہے۔ اڳے 80 ٹرک نکل ڳیا تھا۔ اچھا، ہݨ نہیں پر کہیں نکلا۔ وݙی کھڑو تاں 60، 70 بس۔ 10 ٹرک تلے ہن۔ تلے ہن۔ اچھا۔ رول ڳیا تھا۔ اچھا، ٻہوں کیتے دا وا؟ شاباش والا نہیں کھاندے۔ ہیں؟ بیماری ہے۔ نہ، اسی بارشاں پہ تھارے پن کیوں جو کدا ریڑے۔ اچھا۔ خرچے تے منا وا۔ نہ، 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 اے ڳالھ ہے۔ ٹھیک۔ اچھا، کمرہ ہݨ بݨوایا ݙو کنالاں دا۔ اچھا۔ اتھاں پھٹا نہیں مندا، ہے بھائی کنال تے او نہیں مندا اتھاں۔ بالکل۔ ٻاہر رکھݨے۔ ٻاہر۔ اچھا، ٹرک آیا بݨائی۔ ٹرک آیا لڳی ڳیا۔ اچھا۔ ہݨ میرا ارادہ کہ میں حویل وݙا بݨاؤں، ایکڑ دا۔ پھٹا اتھاں ہی پیا رہوݨ بس۔ اچھا۔ پی وی سے یار، کوئی ورائٹی کھنڈا نہیں۔ ہاں، ادا اتھاں نہیں گھندا، 7000 کلو کون گھندے؟ غریب لوک نا۔ اچھا۔ ادھر ویندے امریکہ۔ اچھا۔ ہاں۔ 8000 روپے مطلب کلو چاول۔ ہاں، کپڑا شپڑا بݨدا ہوسی۔ کپڑا بݨدا۔ ٹھیک۔ سردار چاول جو چاول کھاندو کیا؟ مہربانی سردار۔ سردار صاحب، ڳالھ اے ہے۔